السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال ہے شمئے؟ برابر۔ وشے، ڈاڈے، برابر ہے۔ طبیعت وش ہے شمئے؟ شکر ہے، طبیعت وش جوڑ ہے۔ سر جی، تو وتی تعریف ءَ بکن، منی خیال ءَ تو مئے علاقہ ءِ مردم نہ ئے۔ جی ہو، تو اے گپ ءَ صحیح گوشے، ما ادے نہ ہاں۔ منا گونی یک ہیرے، ما لوٹی کہ ایشی ادا بہا بکیں، بلے ادے مردم ایشی قدر ءَ نہ زاناں۔ ما ہمے اشکتا ایران ءَ شریں ریٹے کاری، تقریباً 10 لکھ کلدار کاری۔ 10 لکھ؟ ایشی قیمت ہے؟ جی ہو، نوں ما ارادہ کتا ما بریں ایران ءَ ایشی ہمانگو بہ بریں۔ واجکار، اتفاق ءِ گپ ہمیش انت کہ من بہ ایران ءَ روگایاں۔ گڑا برے ما تو دوئیں ہمراہ بیں، گرانیں سفر مئے گوتی آسان بی۔ اے چو؟ اے ہوں ایران ءَ روگا؟ اے چو منی ہمراہ بی؟ گندگا وا اے چو شریفی لگگا، بلے چو بی دزی بی بی۔ بلے خیر۔ واجکار، گڑا ادے نندگا ہچ فائدہ نیستیں۔ برے من تو رویں کہ سفر مئے گوتی دراجیں۔ راست گوشے تو، سفر مئے گوت دور ایں۔ یکے ءَ چی دو۔ بریں گڑا، بسم اللہ کن۔ شر واجہ گڑا۔ وشی پارٹی۔ زمباز تو زانے نہ ترتیب دگہ وڑیں، زمباز نہ برنگو کہ شاگرد گوشی میل آنگو۔ اے مارا تشکی برتنگو دیما ایر کتنگو یار۔ نوں روچ ایر روگا ایں، زانے ما ہمدا وتی بنجل بکتیں۔ اے نہ، شپ دنیگا دیما ایں، مارا اترا اوشتگی نہ ایں، نندگی نہ ایں، بر رویں من تو۔ انہ، انہ، آنگو پدا دزے منی ہیرا گڑا بیا۔ دز نہ ایں، ادا دز کجیں؟ نہ، نہ، نہ۔ نہ، بنجل ہمدا کنیں۔ من آنگو چو شکیں بلکیں دزے چیزے منی ہیرا بیا۔ دز نہ ایں، واجکار تو جاہلی کنگا ئے۔ نہ، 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 نہ۔ تو چوکاں تو برو کمو دارک مارک بچن، ترمائی گونی شاڈ کنے وریں۔ ہاو۔ ہاو، ہاو۔ شر مری دار مار چاریں بارے۔ بچار، بچار، ما ادا چیزی چاریں۔ ما ایشی نام جست نہ کو، نام کیا؟ اڑے او سنگت، سنگت۔ ہاں۔ اڑے منی بکچہ ہمودا ایریں بیار گو، ادا ٹکانہ ما ٹائینتا بنجل ادا بیار گو۔ ہمودا ٹائینتا؟ ہاو، ہاو، بیار گو۔ ہاں، تو اتکے؟ ہاں۔ تو چادرے مانے دا من تو پچ کنتے۔ ہمدا تیاری کنے واپسیں؟ ہاں، جاگہ برابر ہے۔ پچ کنے دا۔ آرام کن۔ ہما ہیرا ترا گون ہے؟ ہیرا، او، ہیرا من کیسگا ایں۔ ہاں۔ شر واجکار، ماری کوٹ موٹا ہوں تنگیں۔ ہاں۔ تو واپس کا ٹائم من بیوار کنا نا۔ بس شر، شر، تو ترا کش میں۔ شریں واجکار۔ ہاں۔ جاگہ تو ٹائینتا۔ ہاں، جاگہ۔ ماریں دست دیم کیں کائیں۔ شر، شر۔ پادا۔ سبیں؟ او۔ دیر نہ گئے؟ ما اناں ہمشی انو پاد کن۔ سر پاد کن رویں کہ سفر دور ایں۔ بریں گڑا۔ بریں دارگ ءَ مکن۔ تو نہ روئے پیشا، پیشا، پیشا۔ اے نمود دیما۔ او۔ او دیما بریں۔ بریں، بریں۔ اے گندے با بی بی شریں ریٹیا۔ دکان سجیں واما ادا کی ما۔ ما تام علاج کئیں۔ اے آخر ہیرا کجا ایر کنگا ایں؟ من ایشی گندگا نیاں۔ اے گندے ہیرا منی دستا بکپی۔ منی ہیالا منی پریشانی درک ختم باں۔ مرچی شپا ہر حالا منا ہیرا دزگی ایں کہ شپ ہمے یکین ایں۔ مرچی وتی ٹرائیا بکن۔ پچہ نندو، اے ہیرا نندو گندے تئی دستا کپت نا، تئی پریشانی درک ختم باں۔ بلے خیر، ما گنتریں دزی کتا، اے چی ایشی من نوں وڑے کئیں۔ 3 بج لگتا۔ وڑے کنگی ترا۔ ہاں، تو پاد اتکے؟ ہاں، تو دیریں آ گئے؟ ما ستی بی پاد اتکا۔ ہاں، گڑا تو حالاں بدے باریں؟ حال اشی نوں راہ نزدیکی۔ ہاں، تو من بگو، تئی ہیرا کجا ایں کہ تئی ہیرا ہچ شپا چمکگا نئیں؟ ہیرا؟ ہاں۔ ہیرا ایشی۔ ہاں، کسگا بوتا تئی؟ ترا یک گپے ما بگوشاں۔ ہاں۔ ما چونائی حقیقتیں گپ اشیں کہ من تئی ہمسفر نیاں۔ ہاں۔ من یک بلاہیں دزے آں۔ بلے ما تئی استادیا سلام کناں کہ ما دو شپیں تئی کسگ، تئی گرنچوک، تئی تاکئی بوٹ ما درو پٹتگاں، ما ہیرا نئیتا، تو آخر من ہمیچو بگو تو شپا ایر کجا کتا؟ منی واجہ، تو دراں چہ دگرانی کسگا دست مان کتگ دزی کتا۔ تو ہچبر وتی جندے کسگا دست مان کتگ دزی کتا؟ واجکار بیا، من اے گپ ء سوچ کنگ ء بیالاں کہ من وتی کسگ ء بہ دست مان نہ کتگ و دزی نہ کتگ۔ تئی گپ ءِ مطلب اش کہ تو ای ہیرا شپا منی کسگ ءِ توکا کتا؟ بگوش واجکار، کندگا ئے تو؟ آؤ۔ شپ ہم یکیں باندا مہ واسیں۔ مرچی شپا منا ہیرا چیر دگی انت۔ ہچ وڑا گار کنگی نہ انت۔ سلام ترا استاد، ترا صد سلام۔ بلے واجکار، منا پہل کن کہ من نوں دیما اتک نہ کناں۔ ہاں۔ کہ منی سفر ہمیچکا چہ کٹت کہ منی سفر دوریں، تو برو، اللہ ءِ باہوٹ ئے، اللہ تئی کارا شر بکن۔ پہل کن منا وتی حقا۔ ایشی ءَ وتارا بلاہیں استادے کتگ۔ اے ماما دیوان ءَ زان، زان اے دزے۔ شپا آئی جند ءِ کسگا ایں و نہ گندیتی۔ چے وڑے منی کرا چے؟ اللہ ءِ باہوٹ ئے ترا، اللہ مدد وار۔